ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده فلا ان شاء الله
اج دے جمعے دے اندر سیدہ اما خدیجہ دے حوالے نال ختم کراں گا چند اشعار. اما خدیجہ کی میں کروں کیسے مدح خانی، اما خدیجہ کی میں ام المؤمنین اور نبی پاک علیہ السلام کی پہلی بیٹی، پہلی زوجہ. اما خدیجہ کی میں کروں کیسے مدح خوانی، زوجہ مصطفیٰ کی حسنین کی ہے نانی. اما خدیجہ کی میں کروں کیسے مدح خوانی، زوجہ میرے نبی کے گھر کا سنگار بن گئی ہے، غم خار تیرے لیے بھی غم خار بن گئی ہے، دکھ بانٹتی ہے اس کے دکھ بانٹتی ہے اس کے وہ جو دین کا ہے بانی، زوجہ ہے مصطفیٰ کی حسنین کی نانی. زینب رقیہ ام کلثوم کی بھی ماں ہے، زینب رقیہ ام کلثوم کی بھی ماں ہے، زہرا سے لے کے ہر ایک جو ساری کائنات کا خالق و مالک ہے، رازق ہے، مشکل کشا، حاجت روا، بیماریاں بنانے والا ہے، درود و سلام پیغمبر کائنات آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ذات عالی و بالا واسطے بخشش و مغفرت کی دعاواں صحابہ کرام واسطے، تابعین واسطے، تبع تابعین واسطے، اور خصوص بالخصوص دعا کرو زوجہ اول امہات المومنین سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ ساجدہ سیدہ امی خدیجہ کبریٰ رضی اللہ عنہا، حضرات محترم اللہ رب العالمین کا یہ قرآن پاکیزہ ترین کتاب، اس کتاب کے اندر اللہ پاک نے جڑی
دا ذکر فرمایا جیڑی جیڑی شخصیت دا ذکر فرمایا جنہاں دا محبت اور پیار دے نال اللہ دی ذکر فرمایا ہے اوناں اذکار دے وچوں نبی پاک علیہ السلام دی آل اولاد دے وچوں سب تو پہلے اگر ذکر کیتا گیا تے سیدہ خدیجہ کبریٰ دا ذکر آپ دا نام خدیجہ ہے اور الکبریٰ یہ آپ دا لقب ہے کئی ایسی نبی بیویاں نے کئی جنہاں دیاں بڑیاں شاناں مگر ساریا شانا والیا بیویاں دے وچوں اللہ رب العالمین نے سیدہ خدیجہ کبریٰ دے مقام وکھریاں شانا اور آپ کیسے مسیح آمد نے کہ زمانہ جہلیت دے اندر زمانہ جہلیت دے اندر نبی پاک علیہ السلام کی زوجیت دے اندر آن تو پہلے نبی پاک نال تجارت کرن تو پہلے شادی تو پہلے نبی پاک علیہ السلام نال آپ کی تیسری شادی سی دو شادیاں آپ نے پہلے بھی سن باہر ہو گئے انشاءاللہ بات کریں گے شادی تو پہلے بھی آپ نو آپ دے نام نال کٹ تے آپ نو طاہرہ دے لفظ لقب دے نال زیادہ زیبایا اتنی پاکیزہ خاتون نے اتنی پاکیزہ خاتون نے کہ نام دے نال نے جو کہ آپ نو آپ دی پاکیزگی دے نال زیبایا طاہرہ طاہرہ ہے جب آپ نو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زوجیت دی وجہ تو نکلے طاہرہ دا لقب نبی پاک علیہ السلام کی خدمت کی وجہ تو نہیں ملیا آپ اتنی پاکیزہ خاتون سن کہ آپ کو لوگ اپنی محبت اور پیار کا عقیدہ بھی بنا آپ کو پہرا دے دیتے ہیں کتنی عظیم رات محترم کہ نبی پاک علیہ السلام کی پہلی بیوی نے اور نبی پاک علیہ السلام دے نکاح تو پہلے آپ کی دو شادیاں ہو چکیاں سن آپ دے پہلے خاون دا نام سی نباش بن زرارہ اور دوسرے خاون دا نام سی عتیق بن عابد بن عبداللہ مخزومی پہلا خاون دا دوسرا خاون دا جدو آپ دا دوسرے خاون دا قتل کیتا گیا کہ جڑے آپ دا دوسرے خاون دا عتیق سن انہاں جنگے خجار دے اندر جدو حضرت خدیجہ کبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دے والد محترم اور آپ دے خاوند نوں قتل کر دیتا گیا اس تو بعد پھر نبی پاک علیہ السلام دے نال آپ دی شادی والا معاملہ آیا آپ دی شادی دے معاملے تو پہلے میں چند گلاں شاد کرنا چاہتا ہوں کہ خدیجہ کبریٰ اللہ کو کتنیاں پیاریاں لگدیاں نے زمانہ جہلیت دے اندر کفار دے اندر ایک میلہ لگتا سی حضرت خدیجہ کبریٰ آپ بھی میلے دے اندر چلی گئی اس میلے دے اندر کچھ یہودی آئے سن عالم مولوی یہودی بڑے بڑے لکھے وہ آئے کافراں دا میلہ ویکھن سے دوسرے جاتی دے اندروں کے ویکھیے کافر کی کر جدوں میلے دے اندر آئے اس گل نوں تسی ذہن چ رکھنا تے انشاءاللہ تا ساری تقریب تہاڈی سمجھ آئے جدوں میلے دے اندر یہودیاں نے عورتاں نوں ویکھیا تے ایک یہودی جا کے عورتاں نوں ایک گل کہن لگا کہن لگا کہ اے کفار دی عورتو اے مکے دی عورتو تہانوں خوشخبری ہوے کہ جڑا آخری نبی تے رسول آنا ہے او اسی دردی تے آنا ہے خدا زمانہ بھی ہے حضرت خدیجہ سے تو تھوڑا فرمان لگی ہیں بی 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 نے سوال کیا کہ تو نبی ساڈے لیے کچھ کر دے اگر یہ بھی نے جواب دیتا تو اڈے کی کچھ خبر ہی ہے اس گل ذرا توجہ ذرا سوال فرما تو اڈے کی کچھ خبر ہی ہے کہ وہ جڑا آخری رسول آئے گا جڑا آخری نبی آئے گا اسی اپنی کتابوں کے اندر پڑھیا ہے بڑی
اللہ سونے وہ جڑا نبی آخری آنا ہے ربا سونے اس نبی کی بیوی مینو ملا سیرت حبیب دے اندر کے بار موجود ہے سیدہ خدیجہ فرماتی ہیں کہ میرے دل کی یہ حسرت سی میں اللہ نے کہا دعا کروں یا اللہ مینو آخری نبی عطا کر دے آپ کے والد کی وفات کے بعد والد صاحب تجارت کا کام کر دے سن دمشق دے اندر شام دے اندر مال جمع آپ کریں جدوں تجارت کا معاملہ آپ خود کر دیا چنگا بندہ ہے چنگا نوجوان ہے کاروبار جانتا ہے تجارت کو سمجھتا ہے ایماندار بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام کی بھی عمر 20 22 23 25 جا رہی ہے تے نبی پاک علیہ السلام کی ایمانداری نبی پاک علیہ السلام دا اخلاق نبی پاک علیہ السلام کی سیرت دے تعلق نال ایک دن نبی پاک علیہ السلام بچے تے حضرت ابو طالب آپ کو کہنے لگے اے میرے ابو جی خدیجہ کاروبار کر دی ہے بڑی بڑی بزنس مین ہے بڑی بڑی تاجر وہ لب کی رہی ہے نیب جا ہوتا بھی لبے جیڑا آپ حضرت میرا کاروبار سامنے کرے اگر کسی اجازت دیو تے میں خدیجہ نال گل نہ کرا تے کسی اودی تجارت نو سامنے او دے نال کاروبار کر او دے مال نو بیچو تسی جوان ہو کماؤ اپنے نظام میں چلاؤ نبی پاک علیہ السلام نے فرمایا ٹھیک ہے تسی کرو چچا جان حضرت ابو طالب نے گل کی اما خدیجہ نے کیوں کیتا آؤ ذرا غور کرنا جدو پہلا قافلہ سیدہ خدیجہ کی قبر کا لے کے جان لگے نا تے آپ دا ایک غلام ہے میسر ایک غلام ہے خزیمہ ایک وہ بھی غلام نہیں مال لے کے دوسرے ملکاں دے اندر جاندے سن گل بڑی غور نہیں سیدہ خدیجہ نے نا آپ کی سیرت دے حوالے نال گلاں وی سنیاں نے اے بڑا غریباں نال بڑا پلے کرتا ہے لوگاں دے بھار آپ چکدا ہے لوگاں نال بڑی محبت کرتا ہے مسکیناں نال پیار کرتا ہے اے جھوٹ نہیں بولتا کسے دی ضمانت چ خیانت نہیں کرتا اے گلاں سیدہ خدیجہ تک کی پہنچیاں سن آپ کی سنیاں سن بلایا غلام غلام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا دھیان رکھنا خدمت کرنی ہے اگے پیچھے نہیں جانا انہاں نے جدوں بار بار تے بھج کے آنا ہے تے نال انہاں نے ہور بھی گل کی دھیان بھی رکھنا راج باقی کیڑے کیڑے در پیش ہو توجہ کرے آو مسلمانوں ذرا غور کرنا سیدہ طیبہ اللہ کے نبی
نفیسا تے گل سب چھڑ کہن لگی ختیجہ جی کیڑی گلاں پہ کر رہی ہے اے سال بن گئے تیرے بیاہ میں اگے دے چوہیاں دے وچ رشتے آئے تے عربی دے رشتے دی تینوں کدی لوڑ کر رہی ہے کہن لگی کہ میرا دل کردا ہے میں محمد دے عربی صلی اللہ علیہ وسلم نال شادی کراں مکے دی تاجدار مکے دی او عورت کے جنے مالو والا پتہ ہی نہ کتنا دے جتھے بڑے بڑے درجات دے بڑے بڑے اونچیاں بندیاں دے رشتے آئے مگر پاکیزہ خامد واسطے رب نے ختیجہ کی پاک عورت جیسی عورت سیدہ خدیجہ نے نفیسہ نے گل کی تھی نفیسہ جو کہہ رہا ہے ٹھیک ہے میں محمد عربی نال گل کردی محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم نے پوچھنی ہے نفیسہ نبی پاک علیہ السلام محمد صلی اللہ علیہ وسلم تواڈی ماشاءاللہ عمر بابا ہی ہو گئی ہے 20 تو ٹپ گئے ہو 25 ہو گئی تسی کوئی سی بیاہ دا نہیں اگے نبی پاک علیہ السلام نے فرمایا بھی حجے میرے کول مسائل نہیں کہ جڑے بیوی بچیاں دے اخراجات والے معاملات نے جڑے شادی دے تنظیم دے خرچے دے میں حج شادی کا کوئی ارادہ نہیں کیتا حجے میرا اتنا دا ذہن نہیں اگے نفیسہ کیا لگیاں سونیا جی اے انتظام ہو جائے تے پھر تسی ہاں کر دے اگر تواڈے انتظام ہو جائے تے تسی ہاں کر دیو اللہ دے نبی علیہ السلام نے فرمایا فرمایا کا دا انتظام ہے پھر کاری لوڑے انتظار کرو چیز دے جے انتظام ہوندا تے پھر کر لا گے کہ نبی پاک علیہ السلام نے پوچھیا کہ اے تے دس گل ساری کر لے اگلا ڈریس تے دے کے جا کے گل کی نہیں کی کر اب وہ سیدہ ختیجہ کی کوہرا دا جے تو نام سامنے آیا تے فیسا کہہ لگیا کہ میں آ سونے میں آپ نہیں ہوں آئی میرے بھیجن والی تاجدہ کی سردار سیدہ خدیجہ تو وہ تو اڈے نال نکاح دا اچھا خیر نبی پاک علیہ السلام نے فرمایا کہ میں کوئی وڈیا نہ گل کردا کچھ دس کر لے ادھر سیدہ امی جی خدیجہ کی کبرا بیٹھی ہیں انتظار کریاں کر رہی ہیں کیڑا ویلا آوے تے ادھر ٹھڈی باہ سن لو تو نشاں آؤ ذرا غور کرنا آؤ مسلمانوں ذرا غور کرتے جانا ایتھو جاوے والا سیدہ طیبہ تا میرا کاغدا سیدہ امی جی خدیجہ دے کول نفیسا آیا گیا سیدہ خدیجہ اعلان کیا کر دیا نے کہ کیڑا ویلا ہوے ذرا نفیسا سے مینوں پیغام دے دے ادھرو نفیسا ہی سیدہ خدیجہ کو کہہ لگی یار خدیجہ خوش ہو جا محمد رسول اللہ دی نے سیدہ خدیجہ اپنے چاچیاں تایاں نال گل کیتی ادھر میرے نبی پاک علیہ السلام نے اپنے چاچے مصالح نال گل کیتی امیر حمزہ نال گل کیتی اے جناب والا نے کہا کہ نسل سنتا میں آیا گیا تے نام پڑھایا جا رہا ہے میرے جناب والا امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو لے کے سے نکاح نہ فرما دین والے ابو طالب نے ابو طالب کھڑے ہو گئے برادری بچیے نال حضرت ابو طالب فرماؤ لگے او مکے والے ہو تسی بڑے بڑے چوہدری ہو بڑا بڑا تمہارے کول مال موجود ہے بڑے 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 اجڑ جڑکاں دے موجود نے آج نا میرا پتیجا ہے نا محمد بن عبداللہ صلی اللہ علیہ کی وسلم اے بھی اس سے نہ مت نہیں ہے چوہدری نے چوہدری والی گل کی تھی کہہ لگے سارے بیٹھے نے سارے بیٹھے میرے بھتیجے کا جناب منصب بڑا آلہ میرے بھتیجے کا جناب بڑا آلہ میرے بھتیجے کی سیرت بڑی آلہ میرے بھتیجے کا کردار سارے کردار کو آلہ
خدیجہ میرے نبی پاک علیہ السلام دی پہلی بیوی میرے نبی پاک علیہ السلام دی پہلی زوجہ میرے نبی علیہ السلام دی پہلی زوجہ میرے نبی علیہ السلام دی پہلی صحابیہ میرے نبی پاک علیہ السلام دا سب تو پہلا نام پہلوانی خدیجہ میرے نبی پاک ولدا دی جا ابھی سیدی وسط دا کبھی وجدنا بهنا مدينه
سيدنا کتنا عظیم کردار آؤ آج دیو بیویو میری او پینو اور بیٹیو اس باس کو اپنے دلان دی جان تختیوں تے لکھ لو کی لکھ لو آؤ در آسمات سمانا آؤ مسلمان خدا غور کر دے جانا میرے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیدہ خدیجہ میرے جناب والا ڈوگا لیتا کے مارے سیدہ خدیجہ الکبرى رضی اللہ تعالی عنہ آپ کے جناب والا دل کو بڑی تکلیف ہوئی آپ کے جناب والا دل دی نہاں دا ڈھیر لا دیتا تفسیر دے اندر میں پڑھیا اے نا وہ سب سے پیر نے لکھیا ہے کہ سیدہ خدیجہ الکبرى نے ہم دلان ترجمة
ਅਸੀਂ ਨਬੀ ਦੀ ਸਿਆਣਪ ਨੂੰ ਮੰਨਣ ਵਾਲੇ ਅਸੀਂ ਨਬੀ ਦੀਆਂ ਵਿਚਾਰਾਂ ਪੇਟੀਆਂ ਨੂੰ ਮੰਨਣ ਵਾਲੇ
ਅਸੀਂ ਨਬੀ ਦੀਆਂ ਬੀਵੀਆਂ ਨੂੰ ਮੰਨਣ ਵਾਲੇ ਜਿਹੜਾ ਜਿਹੜਾ ਨਬੀ ਦੀਆਂ ਬੀਵੀਆਂ ਨੂੰ ਨਹੀਂ ਮੰਨਦਾ ਜਿਹੜਾ ਐਸ਼ਾ ਨੂੰ ਸਾਹਮ ਮੰਨੇ ਖਦੀਜਾ ਨੂੰ ਮੰਨੇ ਜਿਹੜਾ ਖਦੀਜਾ ਨੂੰ ਮੰਨੇ ਐਸ਼ਾ ਨੂੰ ਸਾਹਮ ਮੰਨੇ ਉਹ ਇਮਾਨ ਵਾਲਾ ਹੋਈ ਨਹੀਂ ਸਨ ਉਹ ਇਮਾਨ ਵਾਲਾ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਆਪਣੇ ਖਦੀਜਾ ਨੂੰ ਮੰਨੇ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਸਲਾਮ ਸੇ ਖੋਜਾ ਐਸ਼ਾ ਨੂੰ ਨਾ ਉਹ ਇਮਾਨ ਤੋਂ ਖਾਰਜ ਹੈ ਉਹ ਖਬੀਸ ਅੱਲਾਹ دروازہ دوسری اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا پیار خیال آیا اللہ کی قسم میں وہ حدیث پڑھی میں وہ بات پڑھی
تے مینوں اس بات تے فخر ہویا کہ اللہ تو میری زندگی چ مینوں پہلی بڑی خدیجہ کبرا رضی اللہ تعالی عنہا دی سیرت نو پڑھ کے اجما پڑھو اور اپ دی سیرت دا مطالعہ کرے اپنے گھر وچ بھیڑا نو سیرت دا مطالعہ کراؤ سیدہ خدیجہ کبرا رضی اللہ تعالی عنہا کیویں بڑی تانی اللہ نے بڑا ہی بڑا دتا سی کافراں نے اللہ دی گلاں چلدیاں چلدیاں تے خدیجہ دے کناں چ پہ گئی لوگ کہندے نے کہ نبی پاک علیہ السلام دے محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم اے ایویں مادہ نہ سما مادہ لا خود مار دا کوئی جبرائیل نہیں کوئی اللہ والا پیغام نہیں انہاں دے کوئی ادھی آپ دے دل دے رہے تے خیال آیا اللہ دے نبی بیٹھے تے نال سجدہ کر جا بیٹھے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا خدیجہ کیتی جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی اللہ کے نبی فرمایا جبریل آ گیا کون آ گیا آؤ مسلمان ذرا غور کرنا اے تو سیدنا جبریل امین آ گئے ابی جی خدیجہ نو آواز ماری مکھتی جا عرض کیتی جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ کے نبی نے جب آواز ماری تب کہیں کہیں فرمایا جبریل آ گئے نے جبریل اللہ منو پیغام لے کے آ گئے نے سیدہ خدیجہ دے دل دے اندر خیال سونے بند کرنا چاہیے اللہ دے نبی نے فرمایا جی بولو کی کہنا چاہیے سونے اپنے سر کو سبحان اللہ اتاریا
سجي محبت نصیب فرمائے.